السلام علیکم، مئے وتی چاروک و گوشداروکاں۔ مرچی ما پیداگاں گوں شما یک وشیں کسہ یا گوں کہ میرو نندیت گوں وتی چک و جنکان و جنکا و وتی جنینا گوش دارائینی۔ بلے چونکہ سجیں بازار پبلک ہم اشی کسہانی سرا، عوام جو ہستیں، سجیں اشی کسہانی سرا گنوک انت۔ یعنی ہمشپ درہیں مردم جمع باں جی کسہ کاری۔ بلے بیا کہ مرچیگیں کسہ گوشدار ات کہ واجہ میرو چی گوشیت۔ او گوشدارگ ء کرزیت یا نہ کرزیت، بلے انشاءاللہ کہ گوشدارگ ء کرزیت، گوشدارگ ء قابل انت۔ گڑا دیوان اش کو شپا نشتاں۔ گوشی مرچیگیں کسہ اے وڑا انت کہ یک مردے دو برات ہستا، دوئیں برات سیر نہ کتگیں برات اتاں۔ گڑا یک براتے ء گو کہ ما رواں پلان ء جاگہ جنکے ہستیں، ما ہماہی ء گراں۔ آہانی جنکانی پدا آ ملک ء آ بازار ء جنکانی اصول چیا کہ ہرچ کجام مرد کہ گیپت ء آ سہب سرا کہ پاد کاں چہ وابا سئے سئے چمپل، سئے سئے شہمات و لمپش و جاڑو شر یعنی ادب داتے و راہ داتے ڈنا۔ ڈنا چہ کایاں پدا ہم دگہ ردے گرنتے و ہنچو نادیننتے۔ گڑا اے مردک شو اودا ہبر کو، مردمان گو بیا مئے اصول اشیں، تو اے اصولان و اے یعنی حکماں برداشت کت کنے، گڑا بیا ما ترا زیریں۔ گوشی ما برداشت کناں۔ برداشت کنے شریں بیا۔ مرد کارا سیر کو۔ سیر کنی ہم سہب نی کہ رو ڈنا مرد جنین گوشی برے صبر کن، من وتی شرطا پورا کناں۔ لہتے جاڑو و چمپل، جاڑو پوک دپا و چمپل ملاٹ سرگا و شہر ماپاسے کشیتے و راہی دا۔ پدا کہ کئیتے گوشی نندکائی نکنے، برے من وتی شرطا پورا کناں۔ گڑا تران ترے، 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 ہمے گپ ترگا ات و چیزے وقتا چہ پد براتا حالا گپت، برات بری پریواری آئیں۔ اے برات بربادیں ایڈولا، برات جند میری، انچو لٹا۔ بلے خیر من رواں، ہنرے کناں۔ ببخشت کہ کلا کم ہے گونے گوں۔ گڑا اے براتا شت، ہمودا وتی حبر کو۔ براتا گو لالا سوچے منا لٹاں کشت، تو وتارا اے ڈولا مکن۔ گوشی نا، من لازم ہندا سیر کناں۔ گوشی سیر کنے؟ گوشی ہو شر، سیر کن۔ منا لٹاں کشت، تو ہن لوٹے لٹا ورے گو؟ گوشی من بلے وراں گو، پرواہ نہیں من لٹانی ورگا۔ مردماں گو مئے اصول اشاں۔ در کائے ہن ردے و پد کائے لوگا ہم یک ردے۔ گوشی من منظوراں، شمئے گپ منظوراں، بلے بیا، بسم اللہ کن۔ گڑا مردا سیر کو۔ سیر کو بلے وتی ہمے سنگت ساتیان پارٹیان ء گو کہ منی راہ سرا یک کچکے بندے، یک گرانڈے بندے، یک پشیے بندے۔ اے سئیناں منی راہ سرا بندے۔ گوشتی شر۔ ہمے ٹیما نی سالونک نکاح داتگے، لوگا گوازینگا انت، ہمے راہ سرا، یعنی ہمے درمیانا بندتے شر۔ شان بستاں۔ رست، اولی چی کچکا، کچکا گو وو، وو کشتے زان چیزا کچکا را یکے کچک دو ٹکرا بی۔ دیم ترا شو پشیا گو کہ ماو، ماو چیر دا یکے پشیا را پشی ہم دو ٹکرا کو۔ دیم ترا شو گرانڈا گو کہ گرانڈا سرک سریں پہ جنگ واسطہ۔ چیر دا یکے گرانڈا را گرانڈے ہم دو ٹکرا کو۔ شو تحت سرا نش جنین لگے گو درہگا۔ جنین اندامی لرزگا لگے۔ گوشی سرگی پاگی وتی دیکو جنین گوشی بیجان، گوشی من ترا نہ جناں، بلے منی کارا کار مدار۔ گوشی نا، تو شمئے اصول انت، وتی اصولا پورا کنے۔ گوشی نا، اے منی کرا اے اصول نیستیں، بلے منا، منی کارا کار مدار، تو، یعنی تو آزات ئے۔ گوشی ہو پکا من آزاتاں، پاگا وتی سرا کناں؟ گوشی ہو پاگا سرا کن۔ پاگ سرا کو، اندگہ روچا براتا چارے، اے براتا لاٹ نوا۔ اے لالا تو چطور کتا؟ گوشی من اے شیڈولا کتا۔ گوشی شر۔ ایشی نی وتی راہ سرا انچو گرانڈے بست، کچکے بست و چانگو جنگلا چہ آتک رسید۔ کچکا گو، وہ چیر دا کچکا را زہمی، کچکی دو ٹکرا کو۔ گڑا رسے پہ گرانڈا، گرانڈا کہ گو کہ گرانڈا سرک سرے پہ جنگ واسطہ چیر دے کہ گرانڈا، گرانڈ ہم دو ٹکرا بی۔ شو لوگا جنین گو ٹھیک تی اکی بی۔ بیا بن ردے تر گراں ابری۔ شر مار پاسے کاشتی۔ ایشی نی، یعنی ایشی لٹ ایشی سرا نہ چوٹتا، آہی لٹ چہ سرا آ برات کسترین چہ سرا چوٹتا۔ ای میرو وتی قصہ ہمدا برہاس کت و مردم درو یک یکا شتن وتی لوگان و وت و جان وپتنت و سنٹ بیتن۔ ما ہمدا پش کپتگتاں۔